وش اتکے گلیں چاروکاں۔ ٹیوٹوریلز ان بلوچی ود عطا فدا۔ درستاں چہ پیش من شمارا گوشگ لوٹاں کہ اگاں شمئے فوٹوشاپ ءِ اسکرین یا اگاں بلکہ شمئے کرا لہتیں ٹولز کم ایں، لے آؤٹ بدل ایں، گڑا اشانی واسطہ شمارا ونڈوز ءَ روگی، ورک اسپیس ءَ و ایسینشلز۔ و ایسینشلز ڈیفالٹ ایں، ڈیفالٹ ہمشی ءِ سرا بہ بی، اگاں ایشی ءِ سرا نہ ایں گڑا ہمشی ءِ سرا بکنت۔ و پدا اگاں ایشی ءِ سرا نہ ایں یا و ٹولز انگہ نیایگاں گڑا ریسیٹ ایسینشلز ءَ بجنے۔ اے کہ شما کلک کو گڑا سجیں ترتیب پدا نارمل بیت۔ نوں ایشی ءَ چہ پد ما رویں وتی فوٹو ءَ کاریں۔ امیج ءِ کارگ ءِ واسطہ ما فائل ءَ رویں۔ فائل ءَ اوپن کنیں۔ ہما جاگہ ءَ، ہما کمپیوٹر کجام بھی جاگہ ءَ مئے امیج ہستیں، ما ہمودا رویں وتی امیج ءَ فوٹوشاپ ءِ توکا کاریں۔ او ٹولز ادا درو یک لین ءَ آں، لہتینانی کرا بلکہ شمئے نیمگا دو لین ءَ، ایشی مشکل نہ ایں۔ ادا اے کسانیں ایرو ءَ جنے، کسانیں ایرو ءَ چی تئی شمئے ٹولزانی اے لے آؤٹ دو شفٹ ءَ بی، یک لین ءَ بی یا دو لین ءَ بی۔ او اے کسانیں ایرو ءِ جنگا چی سیدھا باں۔ ترتیب ہمشانی ہمے ڈولا ایں، اے چوشیں مسئلہ ئے نہ ایں۔ فوٹو جو ہستی مارا اے کاپی کنگی۔ ایشی کاپی کنگ ءِ واسطہ ما رائٹ کلک ءَ جنیں، ڈپلیکیٹ لیئر ءَ رویں۔ ڈپلیکیٹ لیئر ءَ رویں، ادا ما نامے دیں۔ ہما نامے جو شمئے فوٹو ءَ شما لوٹے دیئے، ما فی الحال کلات لکھیں۔ او اے مئے بیک گراؤنڈ ایں۔ اے مئے جو پیسرگیں فوٹو، نوں اے دو فوٹو بوتاں۔ پرچا آ مئے جو بیک اپ ءَ ایر ایں، اگاں چیزی، اگاں ہرابی چیزی بو اے فوٹو ءِ توکا گڑا ما آ وتی فوٹو ءَ پدا آرت کنیں۔ نوں اے کہ ما بنائیں، نوں دومی طریقہ ایشی ڈپلیکیٹ کنگ ءِ شارٹ کی ہستیں۔ کنٹرول جے ایں، یا تو ما ادا ڈریگ کنیں و کارنیں پلس ءِ سرا ایر کنیں گڑا کاپی بی۔ کاپی بی ما پدا ڈبل کلک کنیں گڑا نام دی ما نام ءَ، پدا اگاں ما لوٹیں ایشی ڈیلیٹ کنیں گڑا ڈیلیٹ کنگ ءِ واسطہ ما چست کنیں ڈسٹ بن ءِ سرا ایر کنیں گڑا ڈیلیٹ بی۔ گڑا نوں چدو پد مئے کیتیں اولی ٹولز۔ اولی ٹولز موو ٹول ایں۔ موو ٹول ءِ نام کہ موو ٹول ایں و ہمدا چہ زانگ بی کہ اے موو کنگ ءِ، فوٹو ءَ موو کنے، جھلا برزا برے یا مزن کسان کنے، اے ہمے چیز ءِ واسطہ مارا کار داں۔ یا فوٹوے بہ بی، ہرچ وڑیں ٹولے بہ بی، ڈیزائنے بہ بی، ٹیکسٹے بہ بی، او ہما موو ٹول ہمیشہ استعمال کنیں۔ ہمشی ذریعہ ما فوٹو ءَ یا ٹیکسٹے بہ بی یا ہرچ وڑیں چیزے ما آئی ءَ مزن کنیں، کسان کنیں، دراج کنیں، لک کنیں۔ انوں ما مزن کسان کنگا ایں۔ اے کونا کہ روئے، اے کسانیں دو تیر، دو سر والا تیر کمانک ظاہر بی، گڑا ایشی ءَ چہ بزاں تو مزن کسان کت کنے۔ و اگاں تو لوٹے یک سائیڈ ءَ چہ دراج بہ بی، دوئیں چاریں نیمگا مزن مہ بی، یک سائیڈ ءَ چہ گڑا ما شفٹ ءَ داریں و ہما سائیڈ ءَ مارا دراج کنگی، جھلے نیمگا یا کشے نیمگا یا برزے نیمگا، گڑا ما شفٹ ءَ داریں و مزن کسان کنیں۔ نداشتہ گڑا دوئیں نیمگا مزن بوگا ایں۔ اگاں ما لوٹیں یک نیمگے بس مزن بہ بی گڑا ما شفٹ ءَ داریں گوں۔ شفٹ ءَ کہ ما داریں گڑا مزن بی۔ نوں اے اوں ٹولز وا اشیں، ٹولز ءِ ٹیوٹوریل وا ادا ظاہر ایں، شمارا فوٹوشاپ وت گوشگا ایں گوں کہ اے ڈولا موو ءِ واسطہ استعمال بی۔ دومی ٹول ریکٹینگولر ٹول ایں۔ اے مختلف شیپ ءِ ایں۔ ایشی ءِ توکا چار کونا والا کہ گولیں اوں کیت ایں۔ نوں مارا یعنی انچیں چیزے جو چار کونا والیں چیزے فوٹوے ما یا کاپی کنگ ءِ واسطہ ما ہمے ٹول ءَ استعمال کنیں، یا گولیں چیزے بی اوں ہمے ٹول ءَ۔ اگاں ما یک دائرہ ءِ توکا، یعنی چار کونے والا دائرہ ءِ توکا کار کنگ ءِ واسطہ اوں ما ہمے ٹول ءَ یوز کنیں۔ انوں ما ایشیں چار کونا زرت تو اے جاگہ، اے فوٹو چاریں کونا ما کاپی کتاں۔ کاپی کتاں او نوں ما رویں بیک گراؤنڈ ءَ گار کنیں۔ بیک گراؤنڈ ءِ گار کنگ ءِ واسطہ نوں اے کاپی بو، یعنی دگہ لیئرے بنے۔ پیسرا دو لیئرز اتاں، نوں ادا بچارے سے لیئرز بنتاں۔ یعنی دگہ امیجے سبرا ات، دگہ ہمیشی ما کاپی کتاں۔ کاپی کتاں، نوں ما اے چما دور کنیں، پشت ءِ دوئیں لیئرز یکے پیسرا ما چم گار کتگاں، نوں ہر ادا چما جنے، یعنی ترا پیش داری کہ کجام فوٹو ظاہریں و کجام گار بہ بی۔ اے ما آدگہ ما درو گار کتاں، انوگیں کاپی کتگیں ما ظاہر کو۔ اشیا نوں ما موو ٹول ءِ ذریعہ مزن و کسان کنگا ایں۔ اے موو ٹول ءِ ذریعہ ما مزن کسان کت۔ او ایشی نوں ما ایشی ڈیلیٹ کنیں۔ نوں چم مارا ہمے چیزے کارا داں کہ چیزی ما گار کنیں یا ہما پوٹو سرا کارائیں، ما لوٹیں پشت پوٹو گار بی، بس ہما پوٹو سرا کارائیں ہما ظاہر بی بی۔ او ای چیز ہمے واسطہ استعمال بی۔ او دومی ایشی کار ایشیں کہ تو یک ایریا سلیکٹ کنے، ہما ایریا سرا کار کنے، جیسے برش کنے، رنگ جنے چیزی، او یا دگہ چیزی ایریسرے گوما چیزی کاٹ کنے، نوں یا دگہ کلرے چیزی دیئے۔ او ای جو استیں چار کونا ای جو رنگ استیں، ای رنگانی سلیکٹ کنگے گے۔ برش ٹول ذریعہ ما کائیں، چیزی ما کلر کنیں، مارا ہما کلر زرگیں، گڑا ما ایشی ذریعہ ہما کلراں سلیکٹ کنیں۔ او برش ٹول ذریعہ ما کائیں، برش کنیں، چیزی پینٹ کنیں۔ او اے برش ٹول ءِ ہمے کار ہمشیں۔ نوں ادا چہ ما رنگ سلیکٹ کو، ما ہما کلر ءَ جو پوٹو ءَ گوں میچ کا، ہما کلر ءَ ما زوریں او ادا کاریں رنگ جنگ ءَ شروع کنیں۔ جیسے انوں ما شیں ادا رنگ جنگا ہاں، رنگ بس ہمے جو کونا، چاریں کونا ما سلیکٹ کتا، چاریں کونانی توکا رنگ بس ہمے چاریں کونا توکا بوگیں، باقی جاگہ رنگ لگگا نہیں۔ پرچہ ما ہمے چیز انوں سلیکٹ کتا۔ اگاں اے چاریں کونا مہ بوتیناں، او اے چاریں کونا سلیکٹ مہ بوتیناں، گڑا رنگ سجہیں پوٹو سرا لگتگ اتاں۔ نوں اے چیز ہمے چیز واسطہ استعمال بی۔ او ایشی یعنی بازیں مختلفیں کاراں یک کارے ہمیشیں۔ نوں ادا برش ءِ کار چی؟ برش ءِ کار ایشیں کہ تو چیزی برش کنے، پینٹ کنے، او ادا چی رائٹ کلک ءَ جنے برش ءِ آپشن کاہاں۔ ایشانی توکا تو سائز ءَ مزن کنے، یعنی تی برش ءِ سائز چنچو بہ بی کسان، چنچو کسان، چنچو مزن تو کنے ہمدا چی۔ او ہارڈنس ءَ ہوں تو زیادہ سافٹ کنے یا ڈارک کنے، کیپسٹی ءَ کم کنے، جل باز کنے، او ہمدا چی رائٹ کلک ءَ چی سجیں چیز ایشی ءَ بنت۔ چاریں کونا جو ما سلیکٹ کتگ ایڈٹ کنگ ءِ واسطہ یا تو ما ایشی ءَ کلک کنیں گار بی، او دومی ما رویں رائٹ کلک ءَ جنیں ایشی ءِ آپشن کاں، آپشن ءِ توکا ما ڈی سلیکٹ کنیں۔ ڈی سلیکٹ کہ ما کو اے شیپ مئے گار بی، جو ما ایریا جو سلیکٹ کتا نوں گار بی، نوں ما پوریں پوٹو ءِ سرا کار کت کنیں۔ او اے ٹولز مختلفیں قسماں، گول قسم، دراجیں، چار کونا والا، ادا چہ تو ہما سلیکشن ءَ تو لوٹے، ہما سلیکشن ءَ تو کلک کنے، پدا ہمائی ءِ سرا کار کنے۔ او سیمی ٹولز مئے کہتے ہیں لسو ٹول۔ ایشی ءِ سرا اے اوں ہما اودا بس مارا وت شیپ داتگ اتے، چار کونا گولیں او سجیں شیپ اودا وت مانتہ۔ ادا ما وت وتی حسابا شیپ ما سلیکٹ کنیں، ایریا سلیکٹ کنیں ہما جاگہا، جیسے انوں اے کلاتیں، کلاتیں ما سجیں کونا وتی حسابا مینول، یعنی مینول تو ہما جاگہ ہما ایریا سلیکٹ کنیں۔ ایشی ءِ کار ہمیشیں۔ اے اوں ہما چیزی تو کاپی کنے یا ایریا سلیکٹ کنے، ایریا سرا کار کنے، اے ہمے چیزے واسطہ استعمال بیت۔ او ایشی بازیں الگیں اوں کار کہاں، آنی سرا ما دیمترا اوں گپ کنیں۔ فی الحال یعنی مین چیز اے ہمیشیں کہ جیسے ما یک پوٹوے لوٹیں بیک گراؤنڈ ءَ گار کنیں، یا پشت ءَ دگہ بیک گراؤنڈے دیں، گڑا ما ہما پوٹو ءَ سلیکٹ کنیں، وتی حساب ءَ مینول کنیں، زوم کنیں، ما سلیکٹ کنیں یا دوری ءَ چہ ما انچو سلیکٹ کنان کنیں۔ انوں ما وتی حساب ءَ انچو اسپیڈ ءَ روان آں شمئے سمجھارینگ ءِ واسطہ، باقی تو سلو سلو مزہ ءِ سرا او آرام ءِ سرا لوٹے سلیکشن جنے، گڑا وش وش ءَ سلیکٹ کنے، گڑا پدا پوٹو صحیح در کئے۔ تو ہما ایریا سلیکٹ کنے، آ ایریا پدا کاپی کنے، او پدا بیک گراؤنڈ ڈیلیٹ کنے، او دگہ پوٹو توکا کارے، آئی توکا دگہ بیک گراؤنڈ دی۔ ایشی توکا مختلفیں ٹولز ہستاں، ہمے لاسو ٹول۔ اے نوں جو ہستیں، اے تو ایشی وت ہولڈ کنے، تو ہما جاگہ تو ہولڈ کتا، ہما جاگہ تو سلیکشن کنا کنے، تو بٹن داشتگ گوں۔ تو لیفٹ بٹن ماؤس ءَ داشتگ گوں داں رواں کنے۔ وھدے کہ تو بٹن یلہ دا، آ وتی سلیکشن ءَ وت زوری۔ تو رائٹ آپشن ءَ جنے، پدا ڈائریکٹ ہما حساب ءَ ڈی سلیکٹ کنے، ایشی سلیکشن گار بی یا کنٹرول ڈی ءَ جنے ہوں گار بیت۔ نوں ایشی ءِ سیمی قسم جو ہستیں، آ میگنیٹک ایں۔ میگنیٹک ہمیشیں کہ اے وتی حساب ءَ سلیکشن ءَ کنان کن۔ اے وتی حساب ءَ وتی اندازہ مطابق ہما ایریاں تو براں کنے، آ ہما ایریاں وت لچاں کن گوں۔ تو ہما حساب ءَ تو برانی کنے، اے وتی حساب ءَ سلیکشن اے یعنی آٹو ایں۔ نوں اے وتی حساب ءَ سلیکٹ کن۔ اے کہ تو سلیکٹ کو، ایشی تو سجیں کونا ہما حساب ءَ سلو سلو ترتیب سرا۔ نوں ما اشتاپی کنانا کہ شمارا بہ سمجھن، ویڈیو سک مزن بی گڑا۔ نوں ہمے واسطہ کہ شما وتی حساب ءَ ترتیب سرا سلو سلو بران کنے گڑا وشیں سلیکشن در کیتیں۔ ایشی ہم پدا ہما control C, control V, copy paste ءِ ایریا ءَ سلیکٹ کنے، کاپی کنے، پدا بیک گراؤنڈ ءَ چینج کنے، کلر ءَ چینج کنے ہما حساب ءَ۔ نوں ایشی ءَ ما یک سلیکشنے زرتا، اے سلیکشن ءَ ما ہما حساب ءَ کاپی کنیں و پدا پیسٹ کنیں، کنٹرول C، control V، گڑا پیسٹ بی۔ گڑا ما پشت بیک گراؤنڈ ءَ چما دور کنیں، بلے بیک گراؤنڈ گار بی۔ نوں مارا ایشی ہشکیں کلات ظاہر ایں۔ کلات ءِ پشت ءَ دگہ ہچ، پشت بیک گراؤنڈ ما گار کو، بس ما ہمے کلات کاپی کو۔ نوں ما ادا دگہ پوٹوے پشت ءَ بیک گراؤنڈ ءَ کاریں، دگہ حساب ءَ جمبری چیزی کاریں آرت کنیں، یعنی چما گار کنیں، پشت بیک گراؤنڈ گار بی۔ اے ہما جو ایریا ءِ سرا کار کنگا۔ نوں اے کاپی کتگیں چیزاں ما ڈیلیٹ کنیں، درو گار بوتاں۔ درو گار ہمے واسطہ بوتاں، پشت ءِ جو امیج ہستاں، آ دوئینانی ما چم ظاہر نہ کتہ، بزاں آ ظاہر نہ آں، آ ما ہائیڈ کتگاں۔ نوں مئے چارمی ٹولز ہستیں، آ ہوں ہمے حسابا۔ اے بلے میجک سلیکشن اے۔ اے چونکہ یک کلرے، یک ایریا یا سبجیکٹ جو ہستیں، اگاں یک کلرے اگیں، گڑا آ کلر ءَ وت سلیکٹ کن۔ یک کلکے بکنی، آ کلر ءَ سلیکٹ کن۔ نوں اے ایزی تریں۔ باقی سسٹم درو ایشی ہماہاں ڈی سلیکٹ کنگے، سلیکشن ءَ گار کنگے، کنٹرول D ہیں او ڈی سلیکٹ ءَ روئے۔ انوں ایشی ما اے ایریا، اے یک کلرے اگیں ما سلیکٹ کو، ادا درو یک کلرے اگاں ہما کلراں وت سلیکٹ کن۔ گڑا نوں ما پوٹو ءَ زوم کنگے واسطہ، یعنی پوٹو ءَ ما لوٹیں اگاں زوم کنیں، گڑا ایشی واسطہ مارا نیویگیٹر ءِ پکار ایں۔ نیویگیٹر ءِ واسطہ مارا ونڈوز ءَ روگی۔ کہ ہر چیزی جو ہستیں ادا ظاہر ایں، اگہ شمئے کرا ظاہر نہ ایں، ادا آ چیزاں شما ونڈوز پینل ءِ توکا سجیں چیزاں شما گندے، ہرچی مارک نہ ایں گڑا بزاں ظاہر نہ ایں، ہرچی ادا ما مارک کتا بزاں ظاہر ایں۔ اگہ شمئے کرا چیزی مارک نہ ایں گڑا ہمدا چہ ونڈوز ءِ توکا چی مارک کنے یا ظاہر بی شمئے ورک اسپیس ءِ توکا۔ نوں ما رویں نیویگیٹر ءَ کاریں۔ نیویگیٹر ما، اشی ما نیویگیٹر ءَ مارک کنیں۔ نیویگیٹر کہ ما مارک کت، گڑا ہا پدا شو بی۔ ایشی ءِ کار چی ایں؟ اے ٹولز ءِ ما، ایشی ءَ چی ما وتی پوٹو ءَ زوم ان، زوم آؤٹ کنیں، یا تو ما ادا کلک کنیں۔ اے سائیڈا یا آ سائیڈا ما کلک کنیں، زوم ان، زوم آؤٹ ءِ ترتیب ہمیشہ۔ و باقی موو کنگ ءِ واسطہ ما رویں دست ءِ نشانی کہ ظاہر بی، ما کلک کنیں و ڈریگ کنیں۔ و نوں ما سلیکشن ءَ وتی کنیں، جیسے اشی بلیک کلر ایں، ما AF ءِ سرا بلیک کلر ہستیں، جو ہما بلیک کلر سلیکٹ کتی۔ ادا جو ہرچی شیڈو ہستاں بلیک کلر، ہما ادا سلیکشن جنیں، گڑا ہما ایریا سلیکٹ بی۔ و آ ایریا کہ سلیکٹ بو، ما گڑا آ ایریا ءَ پینٹ کنیں۔ مثال ءَ ما برش ٹول ءَ رویں، کلر سلیکٹ ایں، ادا اورنج کلر ایں، یلو ایں، یلو کلر سلیکٹ ایں۔ نوں ہمے کلر ادا ما برش کت۔ سلیکشن کہ ما گار کتگا، ما سلیکشن ءَ نوں کہ ما برش کنیں، گڑا سجیں ایریا برش بی۔ سلیکشن کہ ہستیں، گڑا سجیں ایریا برش نہ بی، ہما سلیکشن برش بی۔ اے سئیں ٹولزانی لاسٹ جو اے سئیں ٹولزانی کار ہمیش اتاں۔ ہما ایریا تو سلیکٹ کنے، آ وتی حسابا گچین کا سلیکشن ءَ وت سلیکٹ کن وتی حسابا۔ اے نوں ایشی ءِ طریقہ ہمیش انت، تو کاپی کنے، کنٹرول C، control V ہما ایریا ءَ، یا برش کنے یا دگہ کارے ایڈیٹنگ چیزے کنے، ہمے سلیکشن ءِ توکا تو کت کنے۔ باقی ایریا آہانی سرا یعنی کار نہ بی گڑا۔ بس ہمے سلیکشن ءِ سرا کار بی۔ انوں ایریا ما سلیکٹ کتا۔ ایریا ما سلیکٹ کتا، ما لوٹیں ہمے جو ایریا سلیکٹ ایں، ما ہمیشی ءِ رنگا کمو زیادہ کنیں یا کم کنیں برائٹنس ءَ۔ ما رویں امیج ءَ۔ ما رویں امیج او ایڈجسٹمنٹ، ما رویں برائٹنس ءِ توکا، برائٹنس ءَ ما زیادہ یا کم کنیں۔ برائٹنس ءَ ما کم یا زیادہ کنیں، کانٹراسٹ ءَ کم کنیں، زیادہ کنیں، یعنی فوٹو ءِ رنگ ءَ ما چینج کت کنیں، بس ہمے سلیکشن چینج بوگا ایں۔ اگاں ما اے سلیکشن مہ جتیں گڑا پوریں امیج ءِ کلر چینج بوتگا۔ آبجیکٹ سلیکشن ءِ کار ہمیش ایں، ایشی ادا اوں شو کنگا ایں، جیسے اورنج ایشی ءَ وت سلیکٹ کو ہمے حسابا۔ او پنچمی ٹولز مئے کرا استیں کراپ ٹول ایں۔ کراپ ٹول ءِ کار چی ایں؟ تو امیج کہ تو آرت، تو لوٹے شے سائز ءَ کسان کنے، شے فریمنگ ءَ کسان کنے، او تو یعنی امیج ءِ ایریا باز ایں، تو لوٹے یک مخصوصی ایریا وتی حساب ءَ سلیکٹ کنے، کراپ کنے۔ اے ہمشی امیج ءَ بزاں درگ ءُ کسان کنگ ایں۔ چنگ ایں، بزاں امیج ءَ چنے، کسان کنے، ہما جاگہ، ہما ایریا ترا لوٹی، ہما ایریا زورے، باقی گار باں۔ ایشی ءِ کار ہمیش ایں۔ ششمی فریم ٹول ایں۔ جیسا اے کھڑکی ایں، کھڑکی ءَ ما سلیکٹ کنیں، کھڑکی ءِ پشتا ما یا دگہ امیجے کاریں۔ ادا نوں بیک گراؤنڈ ءَ ما مارک نہ کتگ ءَ، بیک گراؤنڈ ما ہائیڈ کتگ ءَ، ہمے واسطہ فوٹو مئے گار بو۔ ما اے بیک گراؤنڈ ءَ چماں پر کنیں، بلے شو بی اولا ہائیڈ بوتا۔ جیسے انوں ما ہمے امیج آرت کہ شما بسمجھے، دگہ امیج ما نیارت۔ ہمے امیج ءَ نوں ما اگاں امیج ءِ ایشی پشت ءَ دگہ یک سینری کاریں، یک مردمے ظاہر کنیں کھڑکی ءَ چی، گڑا اے فریمنگ ءِ کار ہمیش ایں۔ انوں ما ہمے امیج ایں سک زوم ایں، ایشی طریقہ ہمیش ایں۔ ایشی ہوں بازیں طریقہ ایں، دیمتر ءَ ما شمارا انشاءاللہ گوشاں گوں۔ انوں ایشی ءَ چی بعد جو کیت ایں مئے آئی ڈراپر۔ آئی ڈراپر ٹول چی ایں؟ اے وشیں ادا چی واضح ایں کہ ہما رنگ ءَ تو لوٹے، ہما رنگ کیت ایں، ہما امیج ءِ سرا تو ہما رنگ ترا لوٹی، تو لوٹے برش کنے یا دگہ رنگی چیزے دیئے، بیک گراؤنڈ رنگے کارے، تو ہما ایریا نوشی ما ادا ایرو سلیکٹ کنگا آں او ادا رنگ سلیکٹ بوان ایں۔ ہما دیوال ءِ کلر ما سلیکٹ کو، دیوال ءِ کلر سلیکٹ بو۔ نوں ادا ما کائیں برش ءِ سرا، برش ءِ سرا نوں ما پدا ہمے ٹولز ءَ زوریں، جمبرانی رنگ ءَ زوریں، جمبر ءِ ہمے روچ ءِ جو روشنائی ءِ رنگ ایں، ما ہمے روشنائی سلیکٹ کو، نوں ما ادا کائیں برش کنیں۔ ما برش کنیں، جمبر ءَ ما ڈارک کنیں یا وتی حساب ءَ جمبر ما ادا رنگ دیں۔ ما برش ءِ کیپسٹی ءَ ما اولا برش ءِ جو ہارڈنس کیپسٹی ہستیں، زیادہ ما کم کنیں، کیپسٹی ءَ ما کم کنیں۔ او برش کنیں، نوں ہما حسابا جمبر ءِ حسابا۔ نوں ما برش کنگاں فوٹو ءِ سرا۔ فوٹو ءِ سرا اگاں ما لوٹاں کاٹ بکناں، گڑا کاٹ کنگ ءِ واسطہ پوریں فوٹو کاٹ بی۔ اے کیت، اے مئے اریسر ٹول ایں۔ اریسر ٹول ءِ سرا ما چیزے کاٹ کنیں۔ ایشی ءَ نوں ما کاٹ کو، پوریں بیک گراؤنڈ مئے امیج ءِ جند کاٹ بو۔ ما اگاں ما لوٹیں تانا بس ہمے جو ما برش کنگ ءَ ہمے کاٹ بہ بی، ایشی واسطہ مارا دگہ لیئرے بنائینگ لوٹی۔ لیئرے بنائینگ ءِ واسطہ ما پلس ءَ جنیں۔ ادا جالا ما کہ پلس ءَ جنیں گڑا یک دگہ یک فریمے بنیت۔ لیئرے کہ بنی صبر ءَ گڑا نوں ما ایشی سرا برش کنیں۔ ایشی سرا کہ آ نوں جھلے امیج ما جھلا شو سلیکشن برزیگ سرا ایں۔ سلیکشن ءَ گور بکنیں۔ سلیکشن انوں برزیگ سرا ایں۔ ہمے فریم سلیکٹ ایں، ہمے فوٹو سلیکٹ ایں، گڑا ما انوں ہمشی سرا کارا ایں۔ اگاں جھلے سلیکٹ بہ بی گڑا ما جھلیگ سرا کارا۔ ایشی ما اے برش کو، برش کیپسٹی ما کم کتگ، ہمے واسطہ تنک تنک ءَ برش کنگا ایں۔ نوں انوں چہ ما ایریا ہچ سلیکٹ نہ کتا، کلات اوں برش بوگا ایں۔ نوں اگاں ما ایریا سلیکٹ نہ کتا گڑا نوں ما لوٹیں کلات اگاں کاٹ کنیں، ما کائیں گڑا اریسر ءِ سرا، اریسر ءِ سرا ما کاٹ کناں کنیں۔ نوں بچا مئے فوٹو کاٹ بوگا نہ ایں، بس برش کاٹ بوگا ایں۔ ہمے جاگہ جو ما رنگ جتگا ہمے رنگ کاٹ بوگا ایں۔ نوں ما اے اریسر ءَ ما رائٹ کلک ءَ جنیں، آپشن ءَ سائز کیت ایں، ہارڈنس کیت ایں، ہارڈنس انوں سک زیادہ ایں، ما ہارڈنس ءَ کم کنیں۔ ہارڈنس ءَ ما کم کنیں، سائز ءَ ما ہمدا چہ کم کت کنیں۔ نوں ما پدا رویں کاٹ کنیں۔ کاٹ کتاں، جیسے برش ءَ چو تو ہارڈنس ءَ تو کم کنے، تھکنس ءَ کم کنے، کیپسٹی ءَ کم کنے، اریسر ءَ ہوں ہمے طریقہ ایں۔ کاٹ کنوکیں بزاں، کاٹ کنوکیں ہوں طریقہ ہمیش ایں۔ نوں ما برش کتا، برش مئے درو ہمے لیئر ءِ توکا، لیئر 1 جو لکھتا، اے صبر صبر ءَ ہمے واسطہ صبر ءَ ظاہر ایں۔ اگاں ایشی ءَ ما چست بکنیں، ببریں توک توکا ایر بکنیں، نوں آ گار بی، آ ظاہر نہ بی، پرچا کہ ایشی نوں چیرا شو۔ نوں آ امیج ما صبر ءَ ایں، بعدیں اے مئے لیئر صبر ءَ بہ بی، نوں گڑا ظاہر بی۔ ہرچی صبر ءَ بی، ہما چیز ظاہر بی۔ ایشی ءَ ما بریں اے لیئرز ما بنائینتگ ءَ شمئے سکارینگ ءِ واسطہ۔ تا گڑا ما ایشی ءَ بریں ڈریگ کنیں، نوں ما لوٹیں ڈیلیٹ کنیں، ما رویں ڈسٹ بن ءِ سرا ایر کنیں، گڑا اے ڈیلیٹ بی۔ اے کیت ایں اسپاٹ ہیلنگ برش۔ اسپاٹ ہیلنگ برش ءِ کار چی ایں؟ ایشی ادا وت ظاہر ایں، جیسے بچار ہما چیزانی سرا تو روے، تو لوٹے گار بہ باں، تو ہما چیز ءِ سرا برش کنے، ہما ایریا سرا پینٹ کنے، ہما ایریا گار بی۔ نوں جیسے ما اے کسانیں ریکوکاں ما لوٹاں گار کناں، اشانی سرا ما رواں برش کناں، آ چیز گار بی۔ ہما چیز سرا روے برش کنے، ہما چیز گار بی۔ جیسے ہم ایشی کار چی، پوٹو توکا انچیں چیزی، انچیں مردمے یا ڈوکی چیزی تو لوٹے، یعنی پوٹو شوا برگا انت تو شے ظاہر مہ بی، تو ہمانی سرا برش کنے گار بی۔ جیسے دیوال ٹونگ مونگ اشاں ما لوٹاں گار کناں، اے گار بوگا، ما اشانی سرا برش کناں، اے چیز گار باں۔ اے ما ہمشی اولا ما وت کلر داتگا، اے کلر ما لوٹیں گار کنیں، اشی کلر اے گار بوت۔ اشی کار ہمشی۔ اشی دیوال جیسے کسانیں کسانیں چیز کاہاں، ٹونگوک مونگوک اے ڈولیں چیزاں تو نہ لوٹے، پوٹو اگاں شوا برگاں تو اشی گار بہ باں، گڑا تو ہمشی ذریعہ گار کت کنے۔ اے دگہ ٹول مئے برش ٹول ایں، برش بارہ ما شمارا گوشتگ گوں۔ او ادا کیت نوں کلون اسٹیپ۔ کلون چیزی تو یعنی ڈبل کنے، جیسے ایریا یا چیزی سینری مردمی تو دو کنے، اے ہمے چیز واسطہ کارا کیت۔ جمبری تو لوٹے زیادہ کنے، دیوالی چیزی ہمودا تو برش کنے، ہما چیز ظاہر بی ہمودا۔ او اشی مین طریقہ چی، ادا ما اشی سائزی دینی، ہما سائز مارا لوٹی، ہما قد لوٹی، مزن یا کسان، ما ہما قد ء کنی۔ او پدا ما آلٹا داریں گوں، او ہما ایریا ما لوٹیں پینٹ کنی، ما انوں اشی ما آلٹ نداشتگا گوں، ما کلک کو، نوں ادا اشی وت لکھتے گوشگائیں کہ آلٹا بدار و ہما ایریا کلک کن، نوں گڑا اشیا تو اشی سرا کار کت کنے۔ گڑا ما ادا اوکے جنیں و ما رویں ہما ایریا ہا آلٹا داریں، ہما ایریا ہا ما کلک کنیں۔ جیسے اے ڈوکاں، اے ڈوکانی سرا ما کلک کو، آلٹ داشت گوں ما کلک کو، نوں پدا ما ہمے ڈوکاں لوٹیں ڈبل کنیں۔ ڈبل کنگے واسطہ پدا ما ہما ایریا ہا جو لوٹیں ڈوک بباں، ما ہما ایریا ہا پدا برش کنیں، پینٹ کنیں ہما جاگہ، اے ڈولا پدا ہما چیز کیتیں۔ اے چیزے دو کنگے واسطہ مارا ضرورت بی اشی۔ اشی کار ہمشی۔ ادا چی ما اشی سائز ء ہارڈنس ء نوں سک یعنی ہارڈ کونا ما لوٹیں کونا سافٹ بہ باں، چو زانگ مہ بی کہ یعنی سافٹ سافٹ ایر بہ باں، یعنی زانگ مہ بی کہ ما وت ایر کتا۔ نیچرل گندگا بے، نیچرل گندگے واسطہ ما اشی ہارڈنس ء کونانیگا کم کنیں، گڑا اے گوں زمین ء ہور بی و وشیں طریقے ء وشیں شیپے ء در کیتیں۔ او اگاں ما لوٹیں پیسرگین ء ما لوٹیں گار کنیں، پیسرگین ء ما چیزاں گار کنیں۔ جیسے انوں اے جمپیں کوہ، ایشی ء ما لوٹاں گار کناں، ما ہما ایریا سلیکٹ کناں، جمبراں آلٹا داراں، جمبرانی سرا کلک کناں و پدا کہاں ہما جاگہ ء گار کنگ ء شروع کناں۔ ہر چیزے ہرچ کارے ما کہ کت، ما لوٹیں اے مہ بی، انڈو بہ بی، انڈو کنگ ء واسطہ ما کنٹرول زیڈ ء جنیں۔ کنٹرول زیڈ ء جنیں، آ کار پدا انڈو بی۔ گڑا پدا دوبارہ تو شے بیت، گڑا کنٹرول شفٹ زیڈ ء جنیں ما۔ انوں اشی ما کنٹرول زیڈ ء جنگا ہاں، اے چیز درو پدا واپس وتی وڑا بوگا ہما حسابا۔ اے ٹول ہستیں، ایشی ء شم بکٹ ٹول۔ اے ہما ایریا ء وشتر کار کن کہ آ ایریا ء رنگ یکی بہ بی۔ ایشی ء طریقہ کار چی انت؟ جو ہما یک رنگے جو ہستی، ہما مخصوصی رنگے، پوریں ایریا یک رنگے، ہما رنگ سرا تو روے، یک بالٹی رنگ ریچے، گڑا آ پوریں رنگ ء رنگ بدل بی۔ رنگ بدل بی، ہما کلر تو لوٹے، ہما کلر بی۔ کلر سلیکٹ کنگ واسطہ ما ہما حساب رویں، ہما کلر سلیکٹ کنیں، گڑا ما ہما رنگ رویں، ہما ایریا کلک کنیں۔ کلک کنیں و انوں ما رنگ کہ کلک کو، اے بس یک، اے پورے مئے امیج سرا اتک۔ ما نہ لوٹیں کہ امیج سرا رنگ برچی، گڑا ما ایشی واسطہ یک لیئرے بنائینیں۔ لیئرے بنائینگے طریقہ کار ہمیشی کہ ما رویں پلس سرا جنیں، پلس سرا ما کلک کو، گڑا ما لیئرے بنیت۔ لیئرے بنیت تو ما دوئیں امیجانی ہائیڈ کنیں۔ ہائیڈ کنگے واسطہ ما چمے نشانہ دور کنیں۔ چمے نشان کہ ما دور کو، اے دوئیں مئے امیج گار بوتیں، یک لیئرے نوکیں بنتا، اے فل کالی ہچ نی۔ اگاں ہچ کلر، ہچ چیز نیستیں، گڑا بالٹی رنگ تو ریچے، پوریں ایریا ہا رنگ کن۔ پوریں ایریا ہما یکیں بالٹی رنگا بی۔ انوں جیسے رنگ پیسرا چی سلیکٹ آ اے کلر، او ما بالٹی پر ریتکو اے رنگا ہات۔ گڑا نوں ما رویں رنگا چینج کنیں۔ رنگا ما کنیں وائٹ۔ رنگ کہ ما وائٹ کو، گڑا ما کلر پر ریت۔ نوں اے پوریں ایریا وائٹ بو۔ وائٹ بو و جلے امیج ظاہر نہ۔ امیج ظاہر نہ ہمے واسطہ کہ آ ما ہائیڈ کتگاں۔ اشاں ما نوں شو کنیں۔ دومی امیج ما شو کو جلے، او نوں ما گڑا اے لیئر ما بریں ڈیلیٹ کنیں۔ لیئر کہ ما ڈیلیٹ کو، گڑا مئے وتی امیج پدا ظاہر بو۔ اے جو پیداکیں اے ہستیں، اے بلر ٹول ایں۔ ایشی بلر ٹول شما وت زانے کہ چیزے بلر کنگے واسطہ یک لوگو چیزے لوٹے گار کنے، نامے نمبرے چیزے گار کنے، مردمے دیمے گار کنے یا بیک گراؤنڈے بلر کنے، ہمے چیزے واسطہ۔ و ایشی کیپسٹی ہیں، اسٹرینتھ روے پودا کیپسٹی ہیں، دا اسٹرینتھ ہیں، ہمچو زیادہ کنے، کم کنے، ہما ایریا۔ باقی درو برش ٹولے وڑاں شے، سجیں ترتیب رائٹ آپشن ءَ جنے، رائٹ کلک ءَ سجیں آپشن کاہاں، اودا چی تو سائز ءَ کیپسٹی ءَ درستاں گار کنے و ہما ایریا برش کنے، گڑا ہما ایریا بلر بی۔ و ایدگہ ٹول مئے کرا استیں برن ٹول۔ برن ٹول ہمشی یک ایریا لائٹیں سک تو آئی ءَ کمو سوچے سیاہ کنے۔ ایشی کار ہمشی۔ ایشی اوں آپشن درو، سیٹنگ درو، برش ٹول وڑا ہاں، ایدگہ بلر ٹول ہمشانی وڑا ہاں گو۔ ایشی یعنی کار ہمشی چیزی اگاں لائٹیں آ جاگہ ڈارک کن، کمو سوچیتی سیاہ کنتی ہمے حسابا۔ جیسے شیڈو ءِ بنانگے واسطہ، سائگے، مردمے سائگے بنانگے واسطہ اے چیز کارمرز بی، وش در کیتیں، وش بنیت ہمشی سرا چے۔ و ایشی ءِ دومی ٹول جو استیں، ایشی ءِ ڈوج ٹول۔ ڈوج ٹول ءِ کار ہمشی ہمے ایریا جو سیاہیں، اگاں سائگی جو سیاہیں چیزی استیں، آئی ءَ تو کمو رژنا کنگے واسطہ ہمے چیز استعمال کنے۔ و دگہ مئے کرا استیں اسپنج ٹول۔ اسپنج ٹول ہمشی کہ چیزے یا تو بلیک اینڈ وائٹ ءِ ترتیب ءَ رنگ ءَ کمو بدل کنے۔ ہمے چیزے۔ اے سئیں ہمے رنگ ءِ رژنا تہار و بلیک اینڈ وائٹ ہمے حساب ءَ کیت۔ و دگہ کیت پن ٹول۔ پن ٹول ءِ باز قسم ءَ۔ ایشی ءِ واسطہ اول سر شمارا سمجھانگے واسطہ کسانیں یعنی پن ٹول ءِ جندہ مزنیں مینول ءِ۔ اے زیادہ مارا ڈیزائن ءِ بنانگے واسطہ استعمال بی و سلیکشن ءِ واسطہ۔ فی الحال ما سلیکشن ءَ شمارا گوشاں گوں ایشی سر چطور بی۔ ما رویں ہما ایریا ہا، ہما ایریا ہا ما کلک کناں کنیں۔ تو وت کہ کلک کناں کنے ہما ایریا، نوں ما اشتاپی شمارا گوشاں گوں جلدی جلدی۔ اے کہ ایریا کہ تو کلک کو، نوں ما رویں رائٹ کلک ءَ جنیں، آپشن ءَ رویں، ما میک سلیکشن کنیں۔ میک سلیکشن کنیں گڑا مارا سلیکشن رسی۔ سلیکشن رسی، سلیکشن ءَ ما نوں فیدر زیرو ایں، زیرو ءَ چہ ما یک ءِ سرا دینی، اوکے کنیں، گڑا مارا اے ایریا سلیکٹ بی۔ اے ایریا سلیکٹ بوگا چہ رند گڑا مارا لوٹیں کلر ءَ، اگاں ما ڈیزائنی چیزے بنانگے، ما یک شیپے لوٹیں ہمے حساب ءَ بنانیں، ما رویں فل ءِ توکا، فل ءِ توکا ما یک کلرے مخصوصیں کلک کنیں، ہما کلر ءَ اے ایریا ہما کلر رنگ بی۔ بلیک جیسے ما سلیکٹ کو، نوں اے بلیک بو، بلو بو، ہما نوں اگاں ما شیپے بنانگے گڑا ہمے شیپ ءَ بی۔ اگاں ما لوٹیں کلر ءَ گار کنیں گڑا ما رویں وائٹ مائنس ءِ سرا جنیں گڑا اے کلر گار بی۔ بلو کلر ءِ اسٹروک، ما لوٹیں اسٹروک ءَ گار کنگے واسطہ پدا ما ہمے حساب ءَ وائٹ ایریا کلک کنیں مائنس ءَ گا، گڑا اے بارڈر اوں گار بی، مارا سلیکشن ای رسے۔ سلیکشن ءِ ایش ترتیب ہما جو پیسریگیں لاسو ٹول اتاں ہمیشاں۔ کنٹرول سی، کنٹرول وی، اے کاپی بو، پشت ءَ ما رویں ہائیڈ کنیں پشت ءِ امیجاں، گڑا مارا اے سلیکشن مارا ظاہر، وش ظاہر بی گڑا۔ نوں اے ما شمئے سکارینگے واسطہ آرتگا، ایشی نوں ما بریں ڈسٹ بن ءِ سرا دور دیں، گار بیت۔ او ایشی کار بزاں یکے ہمیش ات۔ نوں ایشی ڈیزائن ءِ واسطہ جیسے کسانیں ما شمارا یک ترتیبی گوشاں گوں، جیسے ما یک اسکوائر ڈیزائنی بنائینیں، باکسے بنائینیں، باکسے بنائینگے واسطہ ما اے حساب ءَ یک یک کونے یک کلک کناں کنیں، اے بنائینی تی۔ او اے نوں ما رویں یک کلرے دینی، ہما کلر ما فل ءِ سرا رویں کلک کنیں، ہما کلر ءَ دینی، جیسے ما بلو دات، جیسے ما بلو دات تو اے باکسے بنیت، اے باکس ءَ ما رویں موو ٹول ءِ ذریعہ موو کنیں، اینگو آنگو کنزیناں کنیں، سائز ءَ مزن کسان کنیں۔ موو ٹول ءِ کار ہمیشیں، چیزے مزن کنے، کسان کنے، دراج کنے، چپ و چوٹ کنے۔ چپ و چوٹ ءِ واسطہ ما یک کونے ءَ رویں او چنگیں کہ مارا تیرکمان اگر رسی ظاہر بی، گڑا چنگیں تیرکمانگے ذریعہ ما ایشی ءَ تریناں کنیں گول گول، ہما حساب ءَ مارا صحیح لگی۔ او ایشی ءِ کار ہمیش اتاں۔ موو ٹول ءِ جیسے اے شیپ ءَ ما لوٹیں پراہ کنیں، یک شفٹ ءَ ما داریں گوں، یکیں سائیڈ ءَ چہ دراج کشیں یا برزی کنیں، مزنی کنیں۔ او نوں اگاں مارا اے چیز، اے سلیکشن مارا دوست بو، نوں ما رویں صحیح ءِ نشان ءِ سرا مارک کنیں، گڑا ما اے چینج کیتیں۔ نوں ایشی ڈیلیٹ کنگ ءِ واسطہ ما ایشی بریں ڈسٹ بن ءِ سرا دور دیں، ڈیلیٹ بی۔ نوں ادا کیتیں مئے اے دگہ ٹول، ٹیکسٹ ٹول ایں۔ ٹیکسٹ ٹول ءِ نشانی ٹی ہی ہمشی جتا۔ صبر صبر ٹولز ہمیں ٹیکسٹ ٹول ءِ گیں۔ او ایشی باقی مختلف ڈیزائن ہستاں۔ فی الحال ما اولی ڈیزائن ءَ شمارا گوشاں گوں نارمل ٹیکسٹ ٹول ءِ گیں۔ سلیکٹ کو رویں ہما ایریا ہمارا ٹیکسٹ لوٹی مئے، ہما ایریا ما لوٹیں رویں لکھیں۔ لکیں و ما سائزے دینیں دا برزا چنچو سائز بہ بی، جیسے 60 ءِ سرا کو انوں ما، پدا 72 اشی سرا کو، و یا ما وت سائزی لکھاں، اشی ما 100 لکھے، و ہما رواں ہما ایریا کلک کناں، 120 لکھے، انوں اشی سائز مزن بو، و موو ٹول ءِ سرا اوں ما مزن کسان کت کنیں، رویں موو ٹول ءَ سلیکٹ کنیں۔ چوٹ سیدھا کنگ اوں موو ٹول ءِ ذریعہ، یا ما پدا چینجز کتگ اتاں، اے مارا دوست نہ باں، گڑا ما صحیح ءِ بدلا ما رویں ایکس ءِ نشان ءَ، جو گولی نشانی ہستی، من موو ءَ نہ لوٹیں، گڑا ما ہمیشی ءَ کلک کنیں۔ اے کہ ما کلک کو، گڑا پدا یعنی شروع ہما حساب بی۔ اگاں ما لوٹیں اے جو ہرچی چینجز ہستاں ما لوٹیں، گڑا ما صحیح ءِ نشان ءَ جنیں۔ صحیح نشان ءَ جنیں، گڑا اے سیٹنگ درو اپلائی باں ہمشی سرا۔ نوں ایشی ما ٹیکسٹ ٹول ءِ ذریعہ ہم موو کت کنیں، کنٹرول ءَ داریں۔ کنٹرول کہ ما داشت، نوں باکس بنیت، باکس ءِ سرا ما ایشی مزن کنیں، کسان کنیں، موو کنیں، و ہمدا چہ اوں اے چیز بنت۔ و ما دگہ چیزے لکھیں، و اگاں ما لوٹیں کہ اے فونٹاں ما بدل کنیں، گڑا ما شفٹ ءَ داریں گوں مزن کنیں، ہما نام ءَ لکھیں، ہما نام کیت۔ جیسے اشی ما اے حساب ءَ لکھان کت۔ نوں اے سک مزن بو، اشی مزن کسان کنگ ءِ واسطہ ما کنٹرول آل ءَ جنیں، سجیں مئے فونٹ کلک باں، مارک باں سجیں فونٹ۔ او اشی کسان کنگ ءِ طریقہ ہما ایں کہ تو روئے اودا یا ٹائپ کنے یا سائز درو داتگاں، 72 ءِ سرا ما کو اشی کسان بوت، گڑا ہمے حساب ءَ۔ پدا ما اشی ءَ فل سلیکٹ کنیں، کنٹرول آل ءَ جنیں، ما اشی ءِ ٹیکسٹانی ڈیزائن ءَ بدلینیں۔ ادا سجیں ٹیکسٹ جو ہستاں ادا، اے خیر مئے کرا نیست، اشی کم ایرری دا۔ و باقی جو ہرچی ہستاں ہما حساب ءَ ایشانی فونٹانی اسٹائل بدل بیت۔ نوں ما رویں ہمودا مارک کنیں و جھلے ایرو ءِ سرا، جھلے برزے ایرو ءِ سرا جو تیر کمانا جو مئے کیبورڈ ءِ سرا ہستاں، ہمشانی سرا ما ٹیکسٹاں بدل کناں کنیں۔ اگاں مارا دوست باں، ما مارک ءَ صحیح نشانی ءَ کلک کنیں و اے سیٹنگ اپلائی بی۔ انوں ما اے ٹیکسٹ ءَ ما رویں ڈیلیٹ کنیں۔ اے دگہ ٹول مئے ہستیں پاتھ سلیکشن ایں۔ پاتھ سلیکشن اشی طریقہ داتگی کہ ہما ایریا تو ادا اشکا مئے یک لیئرے، دومی لیئر ما ہائیڈ کتا، اشی ءَ دیمترا گڑا ما شمارا گوشیں گوں۔ دومی شیپ، اول ما یک شیپے بنائینتگا، وت مینولی ادا نوں ادا وت اے شیپ ہستاں، تو ہما شیپ ءَ زورے، ہما کلر ءَ باکسیں ادا، اے دومی اسٹائل ایں، ایشی سجیں اسٹائل ہستاں، ہما اسٹائل ءَ تو بنائینے۔ گولیں شیپ ایں۔ نوں اشی شیپ ءَ ہائیڈ کنے، ظاہر کنے، اشی طریقہ ہمیشی۔ من بار بار ہائیڈ و ظاہر ہمے واسطہ شمارا ہائیڈ و ظاہر و ڈیلیٹ ہم شمارا ہمے واسطہ گوشگاں کہ اشانی ضرورت سک بی۔ و لہتے مردم نزان کہ اے پوٹو چی واسطہ ظاہر بوگا نہ ایں۔ نوں ہمے واسطہ طریقہ ہمشی و یک وسر لیئرے بنائینتے، نوں نزان چطور ڈیلیٹ بی و ڈیلیٹ کنگے طریقہ ہمشی، اودا چہ ڈریگ کن، بیاری ڈسٹ بنا ڈیلیٹ بیت۔ اے دگہ ٹول مئے دست ءِ ٹول ءِ کار ہمیش انت کہ اے چیزے وتی پوٹو جو تو است۔ پیسرا ما نیویگیٹر ءِ سرا ما اینگو رانگو چکرینتگاں، ادا دست ءِ سرا تو یعنی اسکرین ءِ جندا تو گرے تو موو کنے۔ نوں اگاں ما زوم آؤٹ کنیں، ما موو کت نہ کنیں۔ ما سک اگاں زوم کتا، گڑا نوں ما چکرینت کنیں، یا وا ما نیویگیٹر ءِ سرا چی چکرینیں، یا وا ما ادا چی ٹول ءَ سلیکٹ کنیں۔ و اے زوم ایگیں، زوم ان، زوم آؤٹ ایگیں۔ ادا چی ما سلیکٹ کنیں یا ما نیویگیٹر سرا، ما شمارا پیسرا گوشتگ اتاں گوں طریقہ کار۔ نوں ہمیش اتاں۔ مرچیگیں کلاس مئے ہمیشہ۔ دیمترا شمارا مزید یعنی شریں وڑے شمارا گوشیں گوں ایدگہ ٹولزانی بارا و ایدگہ سیٹنگاں و ڈیزائننگ و فوٹو ایڈیٹنگ سجیں یعنی چیزاں و شمارا ما انشاءاللہ گوشیں گوں و مئے ویڈیو لائک بکنے و سبسکرائب بکنے و زیادہ زیادہ شنگ بکنے۔